دی باندې گوا د خدای کتاب دی دی باندې گوا د خدای کتاب دی یا رسول الله ویل ثواب دی یا رسول الله ویل ثواب دی دی باندې گوا د خدای کتاب دی دی باندې گوا د خدای کتاب دی یا رسول الله ویل ثواب دی یا رسول الله ویل ثواب دی یا رسول الله والثواب دين يعني دا بعيدهم قريب لرا دا جائز وليد رب حبيب لرا يعني دا بعيدهم قريب لرا دا جائز ولید رب حبیب لرا دا جائز ولید رب حبیب لرا دا بحث فالکا دا آب دے دا بحث فالکا دا آب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے دے باندے گوا دخدے کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے گور سور حج کی رب جلیلا کڑے دے فرمان پخپل خلیلا گور سور حج کی رب جلیلا کڑے دے فرمان پخپل خلیلا کڑے دے فرمان پخپل خلیلا حج تا او بالا کا زڑیا شاب دے حج تا او بالا کا زڑیا شاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے دے باندے گوا دخدے کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے یا ساریت الجبل الجبل دری ذرا ملون منس کی و مزل یا ساریت الجبل الجبل دری ذرا ملون منس کی و مزل دری ذرا ملون منس کی و مزل نو دا قول دا عمر بن خطاب دے دا قول دا عمر بن خطاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے دے بندے گوا دخدے کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے عمرو بن سالم را جزم کی وہ پاک رسول اللہ میں مدینہ کی وہ عمرو بن سالم را جزم کا کی وہ پاک رسول اللہ میں مدینہ کی وہ پاک رسول اللہ میں مدینہ کی وہ نو دریزل دا لبیک ورتا جواب دے دریزل دا لبیک ورتا جواب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے دے باندے گوا دے کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے اور دیر زیاد کتابون ورتا حق وائیے سوک چے ورتا شرک ویانا حق وائیے دیر زیاد کتابون ورتا حق وائیے سوک چے ورتا شرک ویانا حق وائیے سوک چے ورتا شرک ویانا حق وائیے ایمان رو راد دے سڑی خراب دے ایمان رو راد دے سڑی خراب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے دے باندے گوا دخدے کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے سوک چی وی حلال تا حرام رو را
ډیزان لا په اور کې انتظام رورا سوک چی وی حلال تا حرام رورا کڑیزان لا پا اور کے انتظام رورا کڑیزان لا پا اور کے انتظام رورا نو دا سڑے لا یک دلوی عذاب دے دا سڑے لا یک دلوی عذاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے بندے گواد کتاب دے دے بندے گواد کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے او نور د دې د پارا دلیلو نشتا رورا منکرانو کی چلو نشتا نور د دې د پارا دلیلو نشتا رورا منکرانو کی چلو نشتا رورا منکرانو کی چلو نشتا نور ورلا کافی یوم الحساب دے نور ورلا کافی یوم الحساب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے بندے گواد خدای کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے او سمرچین وسیعو یا بچی دیے واړته منکر خپل یا پردی دی سمر چین وسیو یا بچی دی واړته منکر خپل یا پردی دی واړته منکر خپل یا پردی دی مشری نجدی عبدالوهاب دی مشری نجدی عبدالوهاب دی یا رسول اللہ ویل ثواب دی یا رسول اللہ ویل ثواب دے بندے گواد خدای کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے او دی پا خدای رسول باندی دروغ وائی ندی روک شہر سوک دی تروغ وائی دی پا خدای رسول باندی دروغ وائی ندی روک چه هر سوک دی تروغ وائی ندی روک چه هر سوک دی تروغ وائی نو دا قوم زیابو پس دیاب دے دا قوم زیابو پس دیاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے بندے گواد خدای کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے او زز پیر گل کلک پا زور مسلک یما زکا چے مورید مبارک یما زز پیر گل کلک پا زور مسلک یما زکا چے مورید مبارک یما زکا چے مورید مبارک یما پیر میں پاولیانو کی نواب دے پیر میں پاولیانو کی نواب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے بندے گواد خدای کتاب دے بندے گواد خدای کتاب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے یا رسول اللہ ویل ثواب دے ماشاءاللہ جزاک